پتہ نہ لگی ارے پختانہ دا کم ہے تبایا طرف تروان دی دا کم تبایا برباد ہے طرف تروان یا پختنہ سچ پڑا تبایا را پرے ہوتے اے پختنہ تا خود تبایا پتہ را پروانے تبا برباد چھ لکھ سوچ کا دا سلو بیم شروع کرے پک پر ننس کی بار بار تما شبان ہوتا نہ زیادتی او دا زیادتی نہ بعد مرگ زیادتی او مرگ زیادتی او مرگ دام سلو بچ شروع کرے دا